بيهه ڪهڙا ڪهڙا بيهه ڪهڙا بيهه ڪهڙا وا ڪهڙا بيهه بيهه ڇا آهي ماما ڪهڙا بيهه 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 ڪهڙا ڙي؟ مان سبير مان ايندڙ هاڻي تو خبر ناهي اسان کي. ٻاهر کڻو. نه نه گيهه ڏي. نه گيهه ڏي. نڀاڳو ڇورو هن مهل تائين هاڻي هڪ ٽائيم آ معنيٰ هوٽل تي وڃي ويهي رهن تائين مرد وڃي ته گهر جو به انتظار نه آهن چنڊن کي اسان موٽر سائيڪل ڪاهي وڃون ٽائيم سان ته وڃي گهر ڏيون هاڻي مان وڃان موٽر سائيڪل تي گيهه ذري وٺي ڪري گهر ڏيان نه هجي ها ته جلدي وڃان هاڻي هوٽل تان جڏهن ڇوري کان کسيان موٽر سائيڪل. استاد ڳالهه ٻڌ. ها. هي اپرين گهٽي وارو ٿي چريو شبير. ها ها. اهو وڃي ٿو گيهه وٺڻ. قرآن صحيح ته ٿي وئي يار هل ته ڪيئن کسيون سان ڪري. کسي جانء هوشياري سان ائين ته وري پوء ڳالهه ڳچي ۾ پئجي وڃي پوليس بوليس ڏسي ته ڀڄي ويجانء. يار ڳالهه ٻڌ ڪڏهن ڦر ڪئي ڪونهي پر بک به ته پايو آ مهانگائي آ 600 روپيه ڪلو گيهه پر کسڻو به انهي کان ضرور آ. اسان کي هونء سڃاڻيندو نه آهي اهو چريو آهي هن کي ڪهڙي خبر ته منهنجي پاڙي جا آهن. يار بس پوء همت ڪر. اچ ڏسونس اچ اچ. هي دڪان کليل آهي هاڻي ڏينهن جو گيهه ٿا وٺون ته ويل آ گيهه کڻو ٿا ته ائين سمجهڻ چرس ٿا کڻو. امن نه آهي، ماڻهو کسيون ٿا وڃن. مان ان ڪري رات جو نڪري آيو آهيان ته رات جو دير سان گيهه وٺي ڪري گهر ڏيان وڃي. اهو به ڪنهن ۾ اجرڪ ۾ ويڙهي سيڙهي کڻان جڏهن اهڙو مهانگ به اهڙو قهر. ابا او دڪان وارا ابا. ابا ڇوڪري کي موڪل نه اهڙو. ها ابا. هاڻي ڪلو ڏي ڪلو ڪلو. اڙي اهو دڪان تي بيٺو ٿي. ها يار. يار اهو گيهه تو وٺي ٿو. باقي ها با اجرڪ ۾ ويڙها وئي ٿو با. ها با اجرڪ ۾ ويڙهي الا. اڙي هن کي ڪهڙي خبر چري کي اسان ڄڻ نه ٿا سمجهون. ها اسان سمجهي وياسين. گيهه کي وري اجرڪ ۾ لڪاوائي ٿو. ها ڏس. ڪوئي نه آهي اجرڪ ۾ ويڙهي اجرڪ ۾ ٿيلهي ۾ نه ڏجانء ماڻهو ڪوئي نه ڏسي. اڄڪلهه ٻيو ڪجهه کسين ٿا پر واڙا گيهه نه کسي ڪوئي بابا. روڪ پئسا نه آهن لکي ڇڏ بابا ماڻهو ڪوئي نه آهي ڪوئي نه آهي بابا ٺيڪ آهي بابا. اڙي اسڪوٽر به اٿس ڇا؟ ها موٽر سائيڪل به اٿس يار. ها هي ڀرچونڊي مدرسي واري جيڪا گهٽي آ نه. ها ها. اتي هلي پئي آئونس. اتو ايندو؟ ها. يار پوء وارو ڪر اچ. ها. اچي ٿو. هيڏي پوليس نه آهي پوليس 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 نه ايندي ها هوشياري ڪجانء جيئن لڙي نه بس ائين ڳچي کان وٺيس. ها بس صحيح آ ٺيڪ آ. ڀيڻا ههڙي مهانگائي ۾ ڪلو گيهه وتيون ٿو اچي. الله ٻڌي با قرآن جو 8 ڏينهن الله ٻڌي. ڪري اچي هاڻي. اچي ويو آ اٿي. چپ ڪري. شبير انڊڻ ٿي شبير انڊڻ اهو ٿي ڌاڙيلو ڌاڙيلو ڌاڙيل ڌاڙيل مال ڪڍ مال ڪڍ موٽر سائيڪل ڪايو جي بابا موٽر سائيڪل ڪايو. اڙي موٽر سائيڪل ڪير ڪائيندو هن ۾ پيٽرول ڪير وجهندو 250 ۾ ليٽر ٿي ويو آ بابا مال ڪڍ. ته موبائل ڏي ها موبائل ها موبائل ڇا ڪنداس اڙي ڇا ڪنداس موبائل ڦريو ته پوء موبائل وٺو. هو ڪاٿي ٿي هو هو سمجهي مان. مري مان ڪمائي ڪمائي پئسا ٿي ماما. پئسا وڃي گهر ڏي تون ٻارن کي. هو ڪڍ هو. ماما مان کي ڇڏيو ٿا. مهرباني تان. هو ڪاٿي ٿي جيڪو دڪان تو وتي. ها اها اصل ڳالهه اها ئي آ. دڪان تو جيڪو وتي گيهه اهو ڏي. ها ها مان ڪانه وتو آ. نه سگهو تون ڳالهه ٻڌو. مان کي اهڙي تڪ مان غريب آ مان صفا مان کي وڌي ويا گيهه نه ڏيندو مان گاڏي ڪاهيو. نه اسان کي ڏي به گيهه. نه موبائل کڻو. نه نه گيهه ڏي. نه گيهه ڏي گيهه ڏي. چاچا ڳالهه ٻڌو ماما پڇڻ وارا منهنجي ڳالهه ٻڌو مان پاڻ اوڌر تي کڻي آيو آهيان ديرن جي اوڌر تي 600 روپيا ڪلو گيهه مان ڏينهن جو وٺڻ ڇڏي ڏنم مان. اڙي اسان مهينو ٿي ويو آهي گيهه کاڌو ئي ناهي مهينو. ها وات اڻڀي ماني کائون ٿا اڻڀي. ها ڏس نه. موٽر سائيڪل ڪاهي وڃو هلا اڙي موبائل ڪاهي کڻي وڃو هلا لٽا لاهي ڏيان. خير ڪري ماري ماري ڇڏيو يار ماري مان مس مس الائي گهڻن ڏينهن کان پوء گيهه ورتو هيو مان پاڻ نه کائيندو هئم بصر سان لسي سان ماني پيو کاوان رات وري گهر واري جي فرمائش مڇي ترينداسين مرغي کائينداسين الائي ڏينهن ٿي ويا هاڻي کائون هاڻي ڏرو ڦاٽو هاڻي ته ٿلهو به اهڙي مڇ آڪار پئي الائي ڇا ديڳ چاڙهيندو گهر او ڀاء هيڏي گيهه وٺو نه ٻيهر رات جو به نه وٺو. ڏينهن جو به نه وٺو ۽ ڪهڙي مهل وٺو، وٺو ئي نه. 600 روپيا ڪلو آ. واهه او واهه. هيڏي ڏسو ٿا ظلم ڪر، مان ڏينهن جو گيهه وٺڻ ڇڏيو. مان چيم رات جو اڌ رات ۾ وٺي ايندم، هاڻي ڪوئي نه ڏسندو. ڪر آ ظلم آ، رات جو به مان کي ڏٺو کسي آ. توهان گيهه وٺو نه ٻيهر، چوڻ وٺو هٿ ٿو ٻڌايانو، اڪيلا نه وڃجو. پهريون ٿاڻي تي وڃو، رپورٽ لکايو، ٻه سپاهي کڻو، انهن کي ساڻ وٺي وڃو دڪان تي، دڪان کان سڌو گهر، گهر ۾ ماني کارائي انهن کي پوء ڇڏيو، نه ته گيهه نه بچندو، 600 روپيا ڪلو ٻيو پيٽرول، ان ۾ الائي ڪڏهن جو پيو هو، اڳي بيٺي گهر اهو ئي. اسڪوٽر کي ڇا ڪنداسين؟ اسڪوٽر مال ڪڍ مال مال ڪڍ. هاڻي هن کي سائلنٽ ڪڍو. 2 منٽ هل ڳالهاء. هل ڇڏي ٿو. يار هي ڇا ڪنداسين تيل اڳي ماڻهو ڪير ويندو. ها نيڙو هٿ وجهه. ها. ڪيو آ؟ موٽرسائيڪل ڪا نه موٽرسائيڪل ٻيو ڇا. اڙي موٽريز ڪري ڪير ڪائيندو اسڪوٽر؟ موٽريز ڪري. بس تون چپ ڪر هن هيڏا. ها بس هل ڳالهاء ڳالهاء. ڪايو بابا موٽرسائيڪل.